السلام علیکم، میں محمد عارف، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا سرائیکی۔ تے سارے جتھے رہو، وسدے رہو، ہسدے رہو تے خوش رہو۔ تے ہک نکی جیہی گزارش ہے بھئی، ساݙے چینل نوں لازم سبسکرائب کریسو تے گھنٹی نوں آل تے کریسو۔ اڄ کل تساں نویں خبر سݨدے پئے ہوسو بھئی عمران خان نوں نپ گھدا نے تے ڈھک ݙتا نے تے فلان کر ݙتا نے، ڈھینگ کر، نااہل کر ݙتا نے 5 سالاں کن تے لکھ روپے جرمانہ کر ݙتا نے تے اس توں بعد 3 سالاں کن قید کر ݙتا نے تے فلان کر ݙتا نے، ڈھینگ کر ݙتا نے۔ اے جیڑھا وی کرین پئے کجھ وی نہیں کر سڳدے۔ اس توں بعد ہک ٻہوں چنڳی خبر ہے تے ٻہوں تہاݙے واسطے لازمی سݨنی ہے تے ٻہوں خوش تھیسو بھئی کیڑھی خبر ہے۔ تے عمران خان دا کجھ وی نہیں کر سڳدے، نہ کئی ڳالھ کر سڳدے نے تے نہ کئی ڳالھ بݨا سڳدے نے اس نوں۔ عمران خان دی 5 سالہ حکومت ہے جیڑھی اس آوݨی تے کرݨی ہے۔ اڳاں اوندی قسمت کرے یا نہ کرے، جیڑھا انہاں حالات کر ݙتے ہن، حقیقت ہے غریب بندہ تاں ایویں تھی ڳئے، ایویں تھی ڳئے جیویں اوندی چٹݨی ملی ڳئی ہووے تے چٹݨی مل کے نہ رکھ ݙتی ہے۔ اتنی شے مہانگی نہیں ہوندی جتنی اے انہاں ٹیکس لا کے مہانگی کر ݙتی ہے۔ کجھ وی گھنݨ دی غریب کن تاں کونی رہ ڳئی تے نہ کئی رہ ڳئی۔ غریب تاں شودا ایویں تھی ڳئے بھئی او غریب ہی تھی ڳئے اوکا۔ تے اس توں بعد ہݨ تہانوں خبر سݨیندے ہیں بھئی عمران خان نال کے کیتا نے تے کے نہیں کیتا۔ عمران خان نوں چھوڑا نے، نہیں نے چھوڑا، چھٹ ویسی، نہیں چھٹدا۔ عوام اس ٹائم تاں روڈاں تے نکتی ہوئی ہے، سارا کم چھکی پئی ہے۔ تے اڄ سپریم کورٹ دا فیصلہ آیا بھئی عمران خان نوں فوری رہا کرو، بھاویں جیویں کرو، جنیں کرو، فوری رہا کرو۔ تے اس توں بعد عمران خان اڄ رہا تھی ویسن۔ تے اے خوشخبری ہے، میں کہ بھراواں ساراں سݨاواں۔ تے اس توں بعد اڄ عمران خان رہا تھی ویسی، جیڑھے آہدن بھئی 5 سال نااہل تھی ڳئے، لکھ روپے جرمانہ ہے، 3 سال قید تھی ڳئے، سارا سسٹم اس نوں تھی ڳئے۔ کوئی ڳالھ وی کوئی نہیں تھئی، عمران خان اڄ رہا تھی ویسن تے ساراں نوں خوشخبری ہے۔ تے اس توں بعد اے ویڈیو لازمی شیئر کرائے تے کمنٹ لازمی کرائے تے لائک کرائے تے چینل سبسکرائب وی کرائے، جیڑھا عمران خان سپورٹ اچ ہے اگر تاں۔ اڄ دی ویڈیو اتھائیں تک۔